السلام علیکم۔ کل کے تک سپرے تھی ڳئی ہے؟ اروار کوئی سا کائنی تھی؟ اروار نہر دور تھی ڳئی۔ چوکھی؟ ڈھیر سارے تھی ڳئے۔ اچھا، اے خان خورشید خان صاحب دے پاسے اساں سپرے کرویندے پئے ہاسے۔ کل کجھ حصہ تھئے، کجھ حصہ اڄ تھیندا پئے۔ اساں آکھیا اپݨے دوستاں کوں سارے کوں نا اے سپرے تھیندے ݙکھا گھنوں انہاں کوں۔ اے جے تک لڑیاں دے سپرے نہ کرویسو نا، لڑیاں دے اتے سارا تیلا ٻیٹھے تھیا۔ ایں دا کوئی فائدہ کائنی، جتھوں کھڑا ہویا ول نکل آسی۔ تمام دوست جیڑھے سپرے کرواوݨی ہے نا دوستاں نے، او منڈھاں دے اتے سپرے کروا تے ول ٻاہرلا حصہ کرواون۔ جے تک اگر منڈھیں دے اتے سپرے نہ تھیسی، اوں ویلے تک تیلا کنٹرول نہ تھیسی۔ اکثر دوست نا ٻاہروں ٻاہروں سپرے کروا ݙیندن اور اندر والے پاسے تھیندی کائنی۔